سجیں زندگی ءَ جوا لیب کو، لاٹری لیب کو، سٹا لیب کو، بلے منی نصیب ءَ بارے پیسہ کجا چیز کئے، پیسہ نیاگئے۔ نی من چے بکناں نزاناں۔ ابا، کجام پیسہ، کجام کاروبارانی اگر؟ پیسہ ہمیشہ ما گوشاں کہ کوئی جادو وغیرہ کوئی سسٹم ہے۔ ابا، منی دماغ ءَ یک آئیڈیا ہستیں۔ ریو گاڑی۔ واہ، واہ، واہ۔ گلشن ءَ بنگلہ۔ واہ، واہ، واہ۔ Bank balance. بہت اچھے۔ رئیس گوٹھ ءَ وتی جاگہ جنت سٹی ءِ توکا۔ اے بلے کایاں کجا چے؟ تو منی سیرا بدے۔ سیر ءَ جنک کرے گا، کجا بھی کرے سیر تو، شرے کارے پہ کتا۔ او منا دبئی والا جنکی ءَ گما سیر بدے، سب کچھ کایاں۔ دبئی والا جنک۔ او جنکی منی واسطہ بٹ دبئی ءَ بی بی، ڈنے بی بی، ایتے ما بھی پاکستان ءَ ناکا میں زندگی ہمیں پیم بی۔ شر گوشے تو عزیز جان، منی خیالا مرچی ما تئی چاچا رفیق ءَ توار بکنا۔ او توارے کن۔ بلکنا میں کوئی کارے شر بھائی۔ بس صحیح ہے، جستے بکا۔ شر ابا تو برو کارا۔ ہاں۔ تئی دماغ منا باز دوست بودی چکر۔ 25 سال رند منی تو دل سرد کتا ہے چکر۔ صحیح ہے، صحیح ہے۔ بلے دبئی والا بی بی، ایتے ما بھی، ایتے گڑا میں زندگی ہمیشی، تو ہمیں پہ گڑا منا بینک بیلنس، ریو گاڑی، ریو گاڑی مستری ان کے سیدھا بیانے دی۔ ایسے بھی منی یہ برات جو رفیق ہے، ایشی بازینانی لوگ آباد کتگاں۔ بلکنا مرچی ما فونے کنا، منی بھی دل مراداں پورا کن۔ ہلو، رفیق۔ ہلو۔ دبا کے آواز یا فون الٹا۔ بس صحیح، میں بیٹا کو بڑا لوگا۔ بس جلدی با، جلدی با، میں لوگا ہے، بس صحیح انتظار ہو۔ شر، اوکے، بس، بس، اللہ نگہبان ہے، با۔ السلام علیکم لالا۔ بیا با، بیا رفیق، کجا انگو رے تو؟ لالا چون ہے، جوڑے وشے؟ شکر ہے، آرام سے زندگی ہمیشہ اللہ مارا ساہ داتا، ما گندگو کہ منی بچک کاری موری نہیں۔ منا نہ جوئے بختے گو، نہ منا سٹے بختے گو۔ پلان یک روچے ما شتا اسے نہ رمضان ہے، جوئے اسی تو ابا تم ماما تم روڑا مارتا ہے۔ انی اگر اشی لالا تو منا ہمیں بگو، انی کنگی چیئے؟ کنگی ہمیں چیئے، من کا ادے پر سیر دے نا۔ بلے سیر منا انچے دے گی کہ دبئی، مسقط، بحرین والا جنکی بی بی۔ منی کرا بچار لسٹے تو کا ترا تو زانے منی کار ہمشی خالی سیر کنانک۔ ہاں۔ منی کرا بیلا جنکیا۔ بیلا نہ لوٹی ما۔ رئیس گوٹے جنکیا۔ نہ، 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 نہ۔ گڑا ترا کجام جنک لوٹی؟ چے آئی تو کا کوالٹی چی بھائی؟ منی مقصد ہے تو نہ سمجھا گئے۔ ہاں، ہاں، بگوش۔ رفیق، ما ترا جو گوشگا ہے نا، ہمیں ہاں۔ بس سرپد ہو۔ ہاں۔ منا جو جنک لوٹی، دبئی والا مالدار ہی لوٹی۔ لالا تو زانے دبئی والا جاگہ ترا خبر ہے، اودا مال پانی کمو زیادہ لوٹی۔ منی نہ تئی تو نے حساب کتاب ہے، مازگ کمائے نا، زارے ترا بھی وارے نا۔ منی مسئلہ نہیں، بچار انی اودا جو ناکو ڈلو کی، ہاں۔ ناکو ڈلو کا جب تک تو ہزاری دستا نہ دے، آ رشتہ نہ پٹی۔ تو ہزاری گپ کریں گے نا، ہزار نہ مطلب 2000 تا ہزار تو بھی زور۔ بلے سانگ بندی بھی تو پکا کریں گے۔ انشاءاللہ تعالی سانگ انچی بھی نہ پورا آسنے سرا ویلڈنگ۔ آؤ، تو جنک لوگا یار، ہنچو نوٹ چوش، چوش، بس چوش ما گوشاں کہ میں جو ملک آوارانا زمین یلا ہاں، ما ہمیشہ نہ بھی آباد پہ کنا، زمین ما تئی نام کنا۔ ما انشاءاللہ تعالی مرچی رواں، مرچی، مرچی ما تئی ازے پہ ہبرا کن، بلے یک دگہ ہبرے گوشاں۔ بچار دبئی والا جنک کہ ما کاراں گڑا ہرچی ملی نیم نیم۔ ما نیم و نہ دے ترا 4 روپے تو کا چار نہ تئی گی۔ بس ما مرچی روگوں، ما ہبر کناں، ما انشاءاللہ بیگیا ترا خوشخبری سنائیں۔ شر، شر، اللہ تعالی آباد بکا با۔ منا اللہ داتا برات انچے کہ منی دلانا سرد بکا۔ اور اولاد منا داتا انچے منکرے کہ کار نہ کن، ما ہموجا شی اس دبئی جنین لوٹا۔ 1 week later. وئے، تئی لوگ ہمیشے؟ آؤ، لوگ ہمیشے۔ بیا، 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 تو بیا، بیا۔ وہ لوگ پسند اتک؟ لوگ تو صحیح ہے، بلے رنگ روگن نے دوا۔ تو اتگے نا، بس نی رنگ روگن سب کچھ بھی۔ تو سمجھو منی واسطہ بینک بیلنس ہے۔ سب کچھ بھی، یعنی ٹینشن ہچ بھی مزیر۔ بینک بیلنس ہے مطلب؟ تئی پتے کرا بینک بیلنس ہستے نا؟ جی۔ سمجھو منیگا، تئی پتے کرا لوگ جاگہ ہستے نا؟ جی۔ سمجھو منیگا، گاڑی بنگلہ سب کچھ ہستے نا؟ جی۔ آ گڑا سمجھو منیگا، ہچ فکر مکا۔ منی پتے بینک بیلنس۔ منیگا۔ منی پتے لوگ جاگہ۔ منیگا۔ منی پتے گاڑی۔ منیگا۔ اچھا، تو سیر منی گونا کتا، منی پتے گونا کتا؟ تئی پتے، اڑے، تئی گوما کتا ما سیر۔ ترے تو نند، ما رواں ورگ مرگے بندوبست کنا کایاں۔ ابا بھی کہتے نی بھروسہ نے کہے رسی۔ ما کایاں گڑا۔ منی گونا سیری کتا۔ منی پتے بینک بیلنس جستائیں، گاڑی جستائیں، لوگ جاگہ جستائیں۔ منی خیال ءَ ایشی ءَ خبر نہ ایں۔ انی ایشانا منا رخصتی کو یارت۔ انی جاڑو بجاں، ریلی ءَ شود۔ نزاناں ایشانا زندگی چون گوازینتا۔ اماں تو منا یل داتا، تو کجا شتگ ئے؟ ما کجا اتکگاں؟ ما ادا سنٹر جیل ءَ اتکگاں۔ الے الے، تو نوک بانور چو بیزارے۔ اختر، تو وتی گوار کئی لوگا داتا؟ چے کنے، رشتہ نیایگے، رشتہ اتا گڑا ہمشے، چے کنے داتگے۔ تو لوگ موگ نہ چارتگاں گڑا؟ چے کنے، لوگانا نو کئے چاری اے دورے توکا؟ الے، تئی گوار چو عذاب ہے۔ پہلا روچا چی من اتکگاں، جاڑو ما جناں، ایران ما شوداں، گد ما شوداں، پورا ما ہری آں وایدا۔ تو اے جنینی نئے، بگر وسیگ میدان چے کم دا گر بجنی۔ وسوگ نئے، وسوگ مرتا۔ ناکو ءَ ہستے، ناکو ءَ گر۔ اے چے ناکو؟ ناکو ءَ وت چارجنگ ءِ سرا لی، ناکو ءَ اف بکناں، آئی ءِ ہون منی سرا کئیں۔ ما تو منا بگو، ما انچیں مشت جنانی۔ اے تو بس کن۔ شریں گڑا باجی تو وتی چکا بدار، تئی چکا پورا لوگ دال کتا۔ شریں گڑا ما روگے۔ نندے، نندے، نان مان ورے نہ پیگے۔ مارا جاگی ابھی روگی ہے نا۔ شریں گڑا۔ بمبے، بمبے۔ کئی، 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 منی چوکی گوشت۔ کجا جا تئی چوکی؟ اسے تو مارا جی تین دن کرتا ہوا۔ کئی چوکی میں لوگ تو پترتا؟ منی چوکی۔ تئی چوکی؟ ایشی مطلب ہے رفیقہ میں انہاں فل، یعنی کہ صحیح معنی شجین کتا۔ مارا نگوشتگی کہ چکی مات مارا بزگی کتا، اے لوگ توکا نادینتگی۔ بلکہ اوزے یکی رفیق، ایشانا باز میں انہاں تین دل کتا۔ بیائیں مرچی کے لیے۔ ما چکا کجا بے ورانی؟ دل تر کوئی کتا، ما وت صاحب بیماری ہیں۔ برو تی چکا۔ بلے بے مرچی اوزے، ما آئیے جستا کراں۔ سائے مریضی ہما بے۔ یکی تو منی گولی کٹو تکا۔ یہ چکا مارا چو تین دل کرتا۔ نہیں کہیں انسانی چوکی جن نہیں کہیں۔ اے کون ہے تم؟ کہیں، کہیں سندھی، بلوچی، پٹھانی کہیں؟ جنین۔ اڑے کئی چکی؟ یہ بولڑی ہے چیا؟ یہ منی چکے۔ کئی چکوا چی اتک؟ تو بیا تو صحیح نند۔ بلے ای چی یار، سیرے ٹیما منا وای شما و نگوشتا، ای کوا چی اتک چکتی؟ منی پتا و درو ہبر کتگاں۔ رفیق لاسی ءَ شمے گونا کوئی دروگے بستا۔ ابا، تو گوشتا ما دبئی والے گوما ترا سیر دیاں۔ رفیق لاسی ءَ منی گونا مزن شیچینگے کتا۔ ما نزاناں کہ رفیق ما چے بگوشن نی۔ ما آئی را گوشتا کہ منا دبئی والا نشار لوٹی، ایشی مارا یاتا، ایروپتا یاتا، چکے بھی مارا تو بیزاری کتا۔ ما نزاناں ما چے بکناں، بلے کہ من توار کتا رفیق را۔ رفیق بے مو جستی گراں وقت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ بیا دا شیٹنگ تو میں گونا انچے مزنی شیٹنگ کتا۔ لالا چی بیتا؟ چی، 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 چی نہ بیتا بگو، تو من مطلب ساری نہ گو۔ ہاں، ہاں، لالا چی بیتا؟ چی، چی نہ بوتا، تو من ساری ہمیں سمجھن، تو من ساری گوشتا کہ اے جنے چکی، جنے چکی نہ، ایشی چکی ہستے، اور دومی مطلب گوشتا من دبئی والا نشارے لوٹی۔ بابا، اے پہلا کار نہیں، تو یقین کا انڈیا تک، انڈیا تک منا فون کایاں، منا انیل کپور ءَ گوشتا منا سیرے واسطہ جنک لوٹی، منا امریش پوری ءَ گوشتا منا سیرے واسطہ جنک لوٹی، ما آئینا سیر کنائینتا، آئینی چوشیں مسئلہ نہ بیتا۔ تئی پتا منا کالی ہمیں گوشتا بیتا کہ منا دبئی والا جنک لوٹی۔ کئی دبئی والا نہیں، کوئی دبئی والا کجے چلے کو ہچ دے۔ بچار نا تو کمیشن بھی تو کم داتا۔ کم منا ملی ما ترا دیا، منا آک پر نہ ملتا ما ترا دیا۔ اور دومی ہبر ایشی کہ ترا یاد نے تو منی آ رئیس گوٹ والا زمین بہا کتا، انگا تک تو منا پیسہ نہ داتا۔ ہمیں پتے بوتگا نا، منی تئی نہ بوتگا، من وارتا تئی تو مستری براتو ما وا۔ شما دوئی براتانی جنگے بچا منا شما بزگ کتا، منی سرا داتا اے گوک۔ گوک منا مگو، تو وتی پتا نچارے، وت الی بیٹری ہے سرا۔ ایشی رفیق پتا منی زندگی ہے تو کا، منا اے نثار مارا بگوشا، ما زندگی تباہ کتا کتی با۔ ترا لالا باز شوق بیتا میں دبئی والا نشار ہے۔ دبئی والا نشار ہمیشہ۔ تو ایشانی ہر چیز برداشت کنگی ترا۔ تو بلے شرے کارے نہ کرتا، منی زندگی زہر کتا۔ اے چکا ما کجا بکنے تو مارا ہمیں سمجھنے، اے چکا تو میں زندگی زہر کتا۔ منی ٹی وی۔ ابا تئی چے بھی مردم ہمیشہ دبئی مبئی واسطہ وتی نشار پٹگاں، مگر دبئی چکرا اے معصوم چے قصورے۔ نو ہر چیزے ما وتی نشارے کرا وتی چکا و دور کت نہ کناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلے چاروکاں، مئے کسانیں کلپ، امید دارے کہ شمارا پسند بی۔ اے یک میسج ہمیشیں کہ ما شما سیر سانگ لوٹیں مزنیں لوگے، پیسہ والا لوگ بہ بی، دبئی والا لوگ بہ بی، جاپان والا لوگ بہ بی، بلے ما اے بچاریں اے کسانیں معصومانی چے قصوریں؟ وہدے کہ اے بھی تو انسان ء، اشانا بھی مات ء پیار لوٹی، اشانا بھی پت ء پیار لوٹی، اے چکانا چے قصور کتا؟ تو گلے چاروکاں ما شمارا ہمے گوشاں، شما دبئی والا نشار مہ پٹے۔ کراچی سپر کامیڈی ء امید دارے شما لائک کنے، سبسکرائب کنے، وتی کمنٹس ء دئے۔ نی دئیت اجازت وتی مہماندار واجہ رفیق لاسی ء۔ اللہ ء میار۔